السلام عليكم مرحبا بكم. لا غوسيت ديال اليوم ان شاء الله هي بيتزا ايطاليو. مقادير جد بسيطه، والاهم في ذلك حنعطي لكم كل التقنيات لنجاح العجينه ديالها اللي هي بزاف سهله مع صلصه الطماطم جد سهله وبنينه. ما عليكم غير باش تبعوا الوصفه ديال اليوم. يلا معايا. كيما راكم تشوفوا المقادير اللي نسحقهم في العجينه ديالنا. نسحق كاس ونص ديال الحليب يكون دافئ. Donc pour la pâte à pizza que je vais préparer aujourd'hui, je vais avoir besoin d'un verre et demi de lait. Il faut qu'il soit tiède, la moitié d'un verre de l'huile. هنا نسحق نص كاس ديال الزيت، حوالي 750 غرام ديال الفرينه، environ 750 غرام de farine, une cuillère à café de sel, une cuillère à soupe de levure boulangère et une cuillère à soupe de sucre en poudre. Donc انا نسحق هنايا سكر عادي، مغرف كبيره ديال السكر العادي، مغرف كبير ديال خميره الخبز، كيما نسحق تاني مغرف الصغير ديال القهوه ديال الملح. نبداو على بركه الله الوصفه ديال اليوم. ونغامن ان ريسيبيون هكذا في وعاء يكون كبير، نجيب نحط الحليب هذا كيكون دافئ. Donc je mets le lait tiède. La quantité que j'utilise ici c'est pour avoir 2 grandes pizzas. هنايا انايا المقادير اللي حنستعملهم باش نتحصلوا على 2 حبات بيتزا يكونوا كبار. دونك انا ما عليا غير نخدم هنا بالحليب. ما عندكمش الحليب تقدروا تخدموا بالماء وتزيدوا الحليب البودره، لان الحليب البودره حيكون محسن للعجينه ديالكم. دونك si vous n'avez pas le lait, ou bien vous pouvez utiliser l'eau tiède plus 2 cuillères à soupe de le lait en poudre. Donc comme ça. Donc j'utilise en premier le lait, je rajoute le sucre, نزيدو هذاك السكر، نزيدو الخميره ديالنا هكذا نخلطوها. Vous pouvez utiliser le pitrin si vous l'avez, mais sinon vous pouvez utiliser juste avec les doigts. Vous pouvez la travailler la pâte. هنا اللي عندكم العجان الماشينه اللي تعجن لكم الخبز تقدروا تخدموا بها ولا لو بيتران، سينو تقدروا تخدموا غير بيديكم. انا هنا استخدمت بحليب دافئ هكذا يسهل لي التفاعل ديال الخميره الكيميائيه ديالنا. انا هنايا نجيب الفرينه ديالنا كما راكم تشوفوا ونزيد نصف الكميه. je rajoute la moitié de la quantité comme ça. Vraiment c'est une pâte très facile et le résultat efficace, magnifique. نزيد الملح. donc je rajoute le sel et je rajoute un peu à la fois la farine. انا هنايا معليا غير باش نزيد هذاك 4 كاس ديال الزيت ديالنا وندخلو بالعقل في العجينه ديالنا. donc je rajoute un quart de l'huile dans ma pâte et je mélange jusqu'à que la pâte elle soit bien homogène. هكذا كما راكم تشوفوا هذيك العجينه شربت لي كاع هذاك الزيت. دونك انا ما عليا غير باش نحط على جهه لو ريسيبيون ديالي ونجيب نعجنها غير هكا شويه بيدي ونتحصلوا على عجينه متجانسه ولا هوموجين، وهذاك الزيت كاع يكون دخل في العجينه. كيما راكم تشوفوا العجينه ديالي راهي بزاف طريه هايله. Vraiment la pâte elle est magnifique. Donc pour 500 grammes environ de farine,
entre 500 et 750 grammes. J'ai utilisé un verre et demi de lait, une cuillère à soupe de sucre, une cuillère à soupe de levure boulangère, une cuillère à café de sel et un quart de l'huile. Et vous voyez, la pâte, elle est top. Maintenant, je la laisse dans le récipient. Je mets un film alimentaire et je la laisse jusqu'à que je vois la pâte elle a doublé le volume. Donc انا ماليه غير باش نغطيها ونخليها تتفاعل لي وتزيد في الحجم ديالها. دوك انا مالينا غير باش نروحو نديرو الصلصه ديال اليوم. مكونات صلصه الطماطم ديالنا جد سهله. انا قلت لكم هنايا حندير 2 حبات ديال البيتزا. دونك انا نسحق هنايا من 300 حتى 400 غرام ديال الطماطم. انا هنا خدمت بكولي دو طوماط. دونك j'ai utilisé les coulées de tomates environ 300 jusqu'à 400 grammes de coulées de tomates. Si vous n'avez pas, vous pouvez utiliser jusqu'à 5 tomates râpées et vous allez rajouter une cuillère à soupe ou bien même pas de tomates concentrées. انا هنايا اللي ما عندوش لو كولي دو طوماط يقدر يخدم حوالي 5 حبات ديال الطماطم ويرحيهم ويزيد لهم حوالي مغرف كبير ديال الطماطم المصبره. نسحق هنايا 4 كاس ديال الزيت. دونك ان كار دو فيغ دو لويل دوليف، 2 à 3 غوس داي كو جي رابي. هنا 2 حتى 3 سنينات ديال الثوم تكون نربيها ولا نرحيها. كيما نسحق تاني الزعتره le thym, un peu de sel et un peu de poivre noir. On commence notre sauce. On dit مقلة. Donc dans une poêle, je vais la préchauffer. هكذا نسخن المقلة ديالي ونجيب نحط عليها الزيت باش يسخن. Donc on met l'huile dedans. نزيد عليها هذوك السنينات ديال الثوم. Donc je rajoute l'ail. Et on surveille la cuisson de l'ail, sinon elle va brûler et notre sauce elle va avoir un arrière-goût de l'ail brûlé. لازم نقعدو نعسوها في طيابها sinon تحرق لنا ودير لنا المروريه. هاد الثوم نقص عليها شويه. هكذا ومعليه غير باش نزيد هذيك الطماطم. نزيد الفلفل الكحل، الملح والزعتر هكذا ونخليها طيب في غرضها حتى وين تعقد لي. كيما راكم تشوفوا من بعد ما طابت لي هذيك الصلصه ديالي. دونك لا sauce je l'ai déjà cuite. La pâte elle a pris du volume pardon. دونك العجينه ديالي طلعت لي. هنايا الحشو ولا تزيين ولا المذاقات اللي كنتو حابين نمدوها للبيتزا ديالكم هذاك يقعد اختياري. انا هنايا خدمت بالزيتون، خدمت بالفلفل، لا فيوند هاشي، جبن الموزاريلا وجبن le chèvre et l'emmental. Donc la présentation ou bien les goûts que vous allez donner pour vos pizzas, ce sera au choix. Moi j'ai utilisé les poivrons, les olives, de la viande hachée, le fromage mozzarella, le chèvre et l'emmental. Donc ماليا غير باش نبدا في الخدمه ديال البيتزا ديالنا. هكذا كما راكم تشوفوا راني وجدت 2 عجينات ديالي درتهم على 2 كريات. نغطي الاولى والثانيه، ندير الفرينه ونحلها بالحلال.
هكذا. نجيب السنيوه نقلبها، نقلب السنيوه هكذا باش الطياب تاعها يكون مليح. ونجيب دوكا نسقم البيتزا ديالنا. هكذا. وباش تجي لكم البيتزا ديالكم شابه والحواف ديالها خشان، تجيبوا من الداخل ونفخوها هكذا باش يجيكم الطرف ديالها منفخين. هكذا. ودوكا نجيب هذيك صلصه الطماطم ديالنا ونحطوها في الوسط. انا هذه الاولى ديالي نديرها بالجبن، دوك ندير هاد لي فروماج موزاريلا ديالنا. نزيد لي بوافرون، كيما نزيد تاني الفرomاج دو الشيفغ تاعنا نحطو هنايا. كيما تاني نجيب حبيبات ديال الزيتون نزين بهم البيتزا ديالنا. دوك انا ماليه غير باش نحطها داخل الفرن اعلى درجه. انا اعلى درجه ديالي في الفرن ديالي هي 250 درجه. هنحطها لازم يكون سخون بيان الفور ديالي، دونك environ 15 minutes en chaleur tournante. Il faut que ça sera au maximum de votre four, donc environ 250 à 270 comme ça dépend votre four. donc انا ماليه غير باش نحطها وطيب لي داخل الفرن ديالي. ونزيد نزين الثانيه اللي حنخدمها بالفيوند هاشي. بعد ما خرجناها من داخل الفوغ راهي طابت. انا ما عليا غير باش ندير لها هكا شويه زيت الزيتون او ميم طون ندهن الحواف ديالها تاني بزيت الزيتون. انا جوست كوم سا افيك لويل دوليف. Et maintenant, je ramène le fromage et je vais râper le fromage dessous. هكا ونرابيو بلها الفرماج من الفوق. نفس الشيء الثانية تاني.
هكذا من بعد ما بردت لي شويه نقطعوها وتشوفوا النتيجه النهائيه ديال البيتزا ديالنا. هايليك بيتزا ولا اروع، بزاف هايله قطنيه وبزاف بنينه.